امروز که چوتوا اتوار ما نامونی دارم رخسار الفت تاجدار مرکور در باین دیگه مزه میده کو خوب موسمه والا امروز اتوار که چوتوا دیگه انجوای کدوم آده کو رخسار الفت تاجدار هنا والفت رخسار تاجدار درو ایڈونچر من امروز اتوار مکمل انجوای کداینا شاباش مادر هلا وانا العليت قار رسيت وي وي والفت درو سليب منا باخذها هنا بخير نار رسيدن ده ټिकाना دیگه واه واه هنا تاجدار والفت رخسار مادر شطوره مزدت کو شموخ ماشاءالله माउंटेनर जोर देन इमरोज शाबाश रुखसार उल्फत ताजदार जिंदगी की बाजी कौन लोग जीत सकते हैं हिम्मत ना हारने वाले शाबाश हिम्मत ना हारने वाले शाबाश